اج نا دن بہت ہی زیادہ بزی دن آ۔ صفائی اساں شروع کری کندی سی تے سب سے پہلاں اساں دھونے پے ساں برتن، جتنے وی برتن ہے سے اساں سارے دھوئی تائی رکھی تے اساں کھٹا پر رکھی چھوڑے تاکہ او سکی جان۔ جس لے اک واری کماں نا جوش چڑھی جانا تو پھر چیچا جی اپنے سارے کم مکائی تے نہیں مٹھا ہونا۔ میں سوچے بالاں نی کٹنگ کرن لگی۔ اپنے بالاں نی، اے بالاں۔ اگر کسا کی گارڈنر چاہینا، میں نال رابطہ کرو، تھلا کمنٹس کرو، بھیجیو اساں بندہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی آں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB family. اج نے ولاگ نا کرنے آں آغاز۔ اج نا ڈیلی ولاگ انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ اج ٹیوزڈے نا روز آ، تے اج نا دن بہت ہی زیادہ بزی دن آ، کیونکہ اج اساں کرساں صفائی، کچن نی صفائی کرساں تے میں اپنے روم نی وی صفائی کرساں۔ تے انشاءاللہ او سارا ولاگ تساں نال شیئر کرساں۔ تے ولاگ کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ صبح صبح نا ٹائم ہے تے ادھر ہونی پئی کچن نی صفائی، تے سارے برتن دھوساں۔ تے اے اجے ادھ برتن ہے، ادھر کپ سے، پتیلے، کولر، ٹب، سارا کچھ آ۔ تے اے ہن اساں دھوساں، سسٹر پیری نہیں لانی تے میں نہیں چارساں۔ اچھا جی، تے صفائی اساں شروع کری کندی سی تے سب سے پہلاں اساں دھونے پے ساں برتن، جیہڑے پچھلے کلپ اچ تکے سے، او برتن اساں آلریڈی دھونے پے ساں، تے ولاگ ماڑا تھوڑا جہا لیٹ ہوئی گیا۔ تے ادھر میں دھونی پئی سی کپ، تے اے جی ٹوکریاں جس نے وچ اساں برتن رکھی تے آرگنائز کرنے آں، تے اپر شیڈ اپر ٹکی جانے، ٹھیک ہے۔ تے اے سارے برتن، ٹبس، پتیلے، ڈبے، مطلب جتنے وی برتن ہے سے، اساں سارے دھوئی تائی رکھی تے اساں کھٹا پر رکھی چھوڑے تاکہ او سکی جان۔ تے تساں سوچنے ہوسو صفائی کیوں کرنے؟ ہن تساں کی پتہ کہ ساون نا مہینہ آ تے تھوڑا بل جی چڑھی جانی، بلے آ موسم آ، ہر چیز کی صاف کرنی پینی اس سیزنے وچ۔ تے مطلب اساں کڈنے آں باہر، برتناں کی دھپ لوانے آں، چادراں کی دھپ لوانے آں، تے پھر اساں انہاں کی دھوئی تائی فریش کری، سارا کچھ کلین کری، پھر اساں مڑی واپس رکھی چھوڑنے آں۔ اے پاکستان وچ ہر گھر کرنا ہوسی۔ جسٹ پاکستان وچ وی نہیں، انگلینڈ وچ وی لوگ اس طرح ڈیپ کلیننگ کرنے ہونے اپنیاں چیزاں نی۔ اس طرح چیزاں نی لک آفٹر وی ہونی، تاں تے چیزاں سامیاں وا رہنیاں تے چیزاں لانگ لاسٹنگ ہونیاں۔ ہن جس طرح سارے بزرگ سے، جس طرح ساریاں امیاں دادیاں سن، او اپنی چیزاں نی اس طریقے نال لک آفٹر کرنے سن۔ انہاں نے اس ٹائم نے مطابق جس طرح اساں کی سہولتاں ملیاں، او انہاں کی اس ٹائم نے لحاظ نال اس طرح سہولتاں کون سن لبھنیاں، پر پھر وی انہاں اپنے ہر چیز سلیقے تے طریقے نال رکھی وی سی۔ تے اس ماریاں اپنی چیزاں نی لک آفٹر کرو تے تاں او لانگ لاسٹنگ رہنیاں تے بالکل نیو تے تازہ رہنیاں، نو میٹر کتنی واری تساں یوز کرو۔ تے ادھر میں دھونی پئی سی چمچاں تے انہاں کی دھوئی تے سکائی تے پھر اساں رکھساں اندر۔ تے ادھر ہن اساں برتن سارے کمپلیٹ کری چھوڑے سن، تے ہن اساں اتھا سسٹر چولہا دھونے پے، تے میں الیکٹرانکس دھوتے سے، ایئر فرائر میں دھوتا سا، کیٹل وی دھوتی سی، تے جوسر مشین وی دھوتا سا۔ تے ادھر سسٹر کوچی ماری سی چولہے پر کہ جیہڑا کچھ اس نے پر لگا ہوا او لہی جائے، تے پھر اس نے پر فیری پائی، پھر اسی پانی ماری، پھر اساں اس کی رکھی چھوڑیا سا سکنے واسطے، تے اے پھر سکی گیا سا۔ تے تکی سکنے صفائی اپنے ہتھ وچ ہونی ہے بندے نی۔ ہمت کرو تے ہر چیز، پاویں تساں کول تھوڑا ہووے، پاویں زیادہ ہووے، او تساں مطلب اس کی اس طرح بنائی سکنے ہو کہ جس طرح تساں نا میل ہے، ٹھیک ہے۔ تے ہن اساں چولہے کی پرتیا سا، تے ہن اساں اس کی نیچوں اساں اس کی صاف کرنے سا۔ تکو اساں اس کی ریگولرلی صاف کرنے تاں چولہا اجے وی چمکنا تے دھمکنا۔ تے یقین کرسو صبح صبح سٹارٹ کیتا سا، گرمی کون سی، پر جیوں دیہاڑا گزریا گرمی بہوں زیادہ ہوئی گئی سی۔ کچن نا کم گیا سی مکی تے میں آئی ساں اندر، تے جیہڑی ماڑی کل آلی ویڈیو سی او میں کیتی ہے ایڈٹ، تے ہن ایکسپورٹ ہونی پئی، 30% ایکسپورٹ ہوئی گئی۔ تے پھر اس کی میں لاساں اپلوڈ پر۔ تے باہرلا کم مکی گیا، تے پھر عیسیٰ رون لگی پیا سا، تے پھر میں اپنا پارٹ مکمل کری، میں پھر آئی سی گئی سیاں اندر۔ تے ہن مکی کیا کرنا کہ مکی اپنے کمرے نی ڈیپ کلیننگ کرنی، کیونکہ ساون نا مہینہ آ، سو ویری آفٹن اساں کی کرنی پینی، کیونکہ جیہڑے دروازیاں تے دروازے نا، اے لکڑی نے بنتے وے۔ سو انہاں کی اک چیز ہونی، جیہڑے بھیناں بھرا پاکستان وچ رہی گئے یا انہاں کی پتہ، پاکستانی تھوڑے مطلب رہن سہن نے بارے، انہاں کی پتہ کہ لگی جانی ہے سیخ ووڈ کی۔ سو اس چیز سے بچانے نے ماریاں اساں کی ویری آفٹن اساں کی دروازے کھولنے پینے تے انہاں کی صاف کرنا پینا۔ سو او وی کرساں تے نال ڈسٹنگ وغیرہ کرساں اپنے کمرے نی، تے تساں نال وی شیئر کرساں۔ تے شکر ہویا کہ محمد عیسیٰ تھوڑا ٹائم سئی گیا سا تے میں آرام سکون نال اپنی ویڈیو ایڈٹ کری کندی سی، پر ہن اے وی جاگی آیا۔ اے وی جاگی گیا تے کھیڈنا پیا۔ سو جتھے جیاں اے کھیڈنا، مطلب اے کھادا وا، ہی از فیڈ، مطلب کھائی پی رہیا، نیندر وی کری رہیا۔ سو اس کی میں دیساں ٹوائز، وہ کراچ باساں، تھوڑا جا ٹی وی لائی دیساں، تے انشاءاللہ اے وی ٹھیک رہسی، کھیڈنا رہسی، تے میں فیر اپنے کم مکائی کنساں۔ کمرے نی صفائی میں شروع کری کندی سی، تے سب سے پہلاں میں پردے ہٹائی، دروازیاں کھولی، تے میں بہاری کنی، تے جیہڑا وی مٹی گھٹا ڈسٹ وغیرہ سی، او میں اچھی طریقے نال او اتھوں کھسیا تے اس کی باہر کڈیا۔ تے صحیح کری اسی کلین کیتا، تے فیر اس کی میں چھاوڑے چ بائی سٹی اوڑیا۔ تے ادھر میں ہن کرنی پئی ساں دروازیاں بند، تے جیہڑیاں چیزاں پیاں ہویاں سن پچھے، انہاں کی وی آرگنائز کرساں۔ کچھ باہر سے کپڑے آرڈر کیتے سے، او پارسل ہے، تے باقی عتیق نے جیہڑے کپڑے استری ہوئے تے آئے سے، او وی انہاں کی رکھساں۔ او سارا کچھ کری تے نیچے فلور اپر میں کھس ماری چھوڑیا سا۔ ہر چیز میں کڈی سی باہر، رومے چوں بیڈا نے ہیٹھوں وی کڈے سن، مطلب کھٹاں وی کڈیاں سن، تے اچھی طریقے نال میں کھس ماری سی۔ تے یقین کرسو، میکی اتنا کماں نا جوش چڑھیا وا سا کہ میکی یاد ہی نہیں رہی کہ میکی ولاگ وی بنانا آ۔ تے ادھر ہن میں آئی گئی، ہن میں بسترا ٹھیک کرنی آں، تے فیر مڑی جیہڑے بیڈ نے لوازمات ہے، مطلب پلوز وغیرہ، ٹیڈی بیئر، کمبل وغیرہ، او وی میں رکھساں بیڈ اپر۔ تے فیر میں کرساں ڈسٹنگ کمرے نی، لیر مارساں ویٹ کلاتھ، تاکہ جیہڑی وی ڈسٹ ہے، او ساری کچھ صاف ہوئی جائے۔ تے یقین کرسو، اج بہت ہی زیادہ کماں آلا دن سا، تے گرمی وی بہت زیادہ سی، پر اس آخیا کہ جس لے اک واری کماں نا جوش چڑھی جانا، تو فیر جیسے جی اپنے سارے کم مکائی تے نہیں مٹھا ہونا۔ تے چلو، اک قسم نا اک اچھا ہونا، موٹیویشن بندے کی لبنی، کیونکہ کچھ ڈیز ہونے کہ جتھے بندہ بہت زیادہ موٹیویٹ ہونا، تے کچھ ڈیز ہونے کہ بندہ بالکل وی موٹیویٹ کوئی نہیں ہونا، تے کچھ وی کرنے نا دل کوئی نہیں کرنا۔ تے ماڑے واسطے it was one of those days جتھے میں بہت زیادہ موٹیویٹ فیل کرنی سی، تے میں سوچا ساری صفائی مکاؤ اج ہی اج، سارا کچھ نیٹ کلین تے فریش ہووے۔ تے ادھر بسترا وی ماڑا تیار ہوئی گیا سا۔ ہن میں کرن لگی پئی سی ڈسٹنگ، تے ادھر میں تھوڑی سپیڈ بڑھائی چھوڑی، میں آکھیا تساں بھیناں بھرا بور نہ ہوئی جاؤ، میکی صفائی کرنے آ تکنا۔ تے ادھر میں نال سسٹر نال گلاں بانی سو، او ماڑے نال سے جس لے اس ویڈیو نی ریکارڈنگ ہونی پئی سی، تاں میں ادھر تکی تے ہسنی پئی آں۔ انہاں سوچے کہ پاگل ہوئی گیا۔ تے تساں بھیناں بھرا کدھر گئے ٹھیے ہو؟ میں ولاگس کوشش کرنی آں کہ کم از کم ڈیلی ولاگ، اف ناٹ اک دیہاڑے چھوڑی تے ولاگ اچھے، پر کچھ اس طریقے نے ویوز کونی اچھنے۔ سو تساں بھیناں بھرا کدھر گئے ٹھیے ہو کہ ماڑی ویڈیوز کونی چنگیاں لگنیاں؟ جے ہن تساں دسو کہ اپنی ریکمنڈیشن کہ تساں کہہ جی ویڈیوز تکنا چاہنے ہو، تے انشاءاللہ میں اس طریقے نی ویڈیوز بناساں ضرور۔ تے اندر چیزاں واسطے چائی، انہاں کی وی میں ڈسٹنگ کیتی، اچھے طریقے نال لیر ماری، انہاں کی کلین کیتا۔ ہن میں ادھر باقی ساریاں الماریاں کی لیر ماری تاکہ انہاں نی وی اچھے طریقے نال ڈسٹنگ ہوئی جائے تے کمرہ صحیح فریش ہوئی جائے۔ ادھر محمد عیسیٰ سئی گیا سا، تاں میکی وی ریسٹ کرنے ٹائم ملیا سا، پر یقین کرسو میکی آرام فیر وی نہیں سا لگا۔ میکی وی پتہ نہیں کہہ جی موٹیویشن کوئی لبھی گئی سی۔ تے میں فیر الماری چوں کڈے اپنے کپڑے، تے میں او کوئی ترے چار سوٹ کڈے، تے انہاں کی میں استری کرن لگی پئی آں۔ تے فیر انہاں کی میں اچھے طریقے نال استری کیتا۔ تے فیر باقی نا ولاگ تکو، تساں کی پتہ لگسی کہ اساں نیکسٹ کیا کیتا۔ اچھا جی، تساں صفائی وی تکی، تے میں کپڑے وی استری کیتے، او وی تساں تکیا۔ تے ہن جی شام نا ٹائم ہوئی گیا، تے عصر نیاں اذاناں مسے مسے ہوئیاں، پر جس جیاں میں کیمرہ چانے واسطے گئی ساں، تے ماڑا ارادہ اے سا کہ میں تساں کی اذان سناساں، پر جس جیاں میں گئی ساں کیمرہ چانے واسطے، اذان مکی گئی سی۔ سو ہن بس تیار ہوسی شام نا کھانا، تے شام نا کھانا کھاساں۔ ادھر عتیق وی گھر آئی گئے سن، اج ٹائم نال آئی گئے، تے انہاں کوئی ہتھیار لپڑیا وا۔ پچھنے آں، کیا کرسو ہتھیار نال؟ اس نی کٹنگ کرن لگا میں۔ کس نی کٹنگ؟ کٹنگ کرنی آ، او جیڑی پچھے بوٹی نہیں ہے، جیڑی اچھنی راتی کیمرے نے وی، تو اس نی کٹنگ کرنی۔ ویسے کٹنگ تے انہاں نے وی کرنے جوگی ہے، پر ٹائم کوئی نہیں۔ اچھا، میں سوچے بالاں نی کٹنگ کرن لگے۔ اپنے بالاں نی، بالاں نی نہیں کٹنگ کرنی، او کٹساں۔ اے جیڑی بوٹی نہیں وچ اچھنی پئی، اے روڈ آلے کیمرے کی صحیح کلیئر نہیں کرنی، او وچ آئی جانا، مطلب جسلے رات پینی نا، تو اس لے سارا فوکس اگلیاں ٹالیاں پر لگا جانا ہے۔ تساں تو پہنچ سو کس طرح؟ میں دیوارا پر چڑھساں نا، میں بیک سائیڈ پر جلیا نا، تو تھوڑا اوپر چڑھی کے نا، پھر میں او کٹی کنا ہے۔ اچھا۔ او اوپر ساری ٹرم کرنی ہے۔ تے ویسے اگلے دناں چ انہاں کی وی میں ٹرم کرساں، اے وی بہت بڑے ہوئے وے۔ اے ویسے بہت نائس لگنے ہونے۔ انہاں نا ناں تساں کی پتہ ہے؟ ناں جیڑا وی ہے۔ میں آپے کوئی نہیں پتہ۔ کٹنے نا ویسے دل کرنا کہ اسی کٹاں۔ میں آپو دل کرنا۔ پھر بندہ تھکی جانا، اے بڑے بڑے نا۔ نہیں، بڑا ٹائم لگنا، صحیح۔ ساری گل ہے، انہاں نی شیپ بنانی پینی ہن مڑی، اے بہوں بڑے ہوئی گئے نا۔ اے پچھلے کٹے سن نا، تے جنوں اچ کو نا، اے سالے وچ اے اتھوں کٹے سن۔ اتھوں کٹے ہوئے، اتنا اتنا اسی کٹنا پینا۔ ہر ٹائم اتنا اتنا۔ ٹالی موو کرو نا۔ اچھا۔ اس جگہ سے اسی کٹساں۔ ٹھیک ہے یار۔ تے ویسے کٹساں انہاں کی بھی ایک دو دن، ایک کرنا۔ اے بھی۔ پر میں او کلیئر کری۔ او بھی ولاگ نال شیئر کرساں۔ چلو۔ چلو سانے۔ بوٹے کٹانے والی مہم ماڑے کولوں کرائی نا۔ ادھر محمد عیسیٰ بھی آئی ہے پھپھو نال۔ اچھا، اچھا ہوں۔ ہن چلنے آں نا اپر۔ یہ درخت جیڑا اس کٹیا سن۔ اے پچھلے سال رمبل نا درخت ہونا سا، انہاں ساپ کٹیا سا نا۔ بالکل، اے مطلب اساں نے درخت بیڑے وچ بڑا مسئلہ پیدا کرنا پیا سا دیواراں وچ، تو اسی کٹی تے باہر کڈی ہویا سا۔ یہ بیچارہ باہر پیا وا۔ یہ ہن اساں کی دیواراں نے اپر چڑھنے کم اچھنا۔ یہ گل ہے۔ اگر کسے کی گارڈنر چاہینا، میں نال رابطہ کرو، تھلے کمنٹس کرو، بھیجی اساں بندہ۔ تے نہ پے۔ کوئی نہیں، کیا مڑی چاہیے چھڑے۔ مسئلہ بنسی۔ 6 فٹا جنے میں نکی جیاں کیا بنسی۔ چلو۔ ویسے یہ بوٹی بہت نائس سی، پر ہر چیز کی کٹنا پینا نا۔ ظاہر گل ہے، کیونکہ اگر یہ اوور گرو ہوئی جانا، پھر اور بھی ہو جانے، اس نے نکیاں بوٹیاں جیڑی زہریلیاں ہونیاں، وہ اسی کھائی ہونیاں نا۔ تو اسی صاف کرنا پینا، ہر بوٹے کی صاف کرنا پینا۔ ویسے ادھر تکی سکنے ہو پچھے کہ سورج ہن غروب ہونا پیا تے بہوں نائس لگنا، بہت ہی پیارا منظر آ۔ اور ادھر بوٹے نی کٹائی بھی ہونی پئی۔ حالی اتنا ہی کم سا۔ بس اسی اتنے، بس اتنا کم۔ یہ تو 2 منٹاں نا کم سا۔ بس پھر کٹی چھوڑیا نا۔ تے ہن اے چاسو۔ اسے صاف کرنا بس، ٹھیک ہے۔ اس نال یہ ہے نا کہ ہن یہ مڑی فٹافٹ بڑا ہو جاسی، کیونکہ اجے اس نا موسم آن، یہ بہت جلدی ہے، سکنا نہیں ہے، جس طرح مرضی کٹو۔ یہ 12 منتھس رہنا اس طرح ہی۔ ہاں، اس نال 12ویں دسمبر جی تھوڑے پتے کٹنے، تے باقی اس طرح رہنا، پھلنا شلنا کٹیا رہنا۔ اچھا۔ ہاں، تے ہن جڑا نا اس نا پھل پھر لیکن نکے نکے ٹالیاں نکلی سن، پھر انہاں نال سارے پھل لگسن۔ ٹھیک ہوئی گیا۔ نہیں تاں اے بڑے بڑے ٹالے بننے، پھل پھل بہوں لیٹ لگنے، کٹنے رو جلدی پھل لگی جانے۔ اچھا جی، تکو ہر چیز نی ہونی ہے نا، اس نی لک آفٹر ہونی نا۔ بالکل۔ جانوراں نی وی لک آفٹر ہونی، پودیاں نی وی لک آفٹر ہونی، بندیاں نی وی لک آفٹر ہونی۔ تاں ہی تے چیزاں ٹھیک رہنیاں نا۔ جی، بوٹی ہن کدھر گئی ہو؟ بوٹی ہن تساں کپی چھوڑی۔ بالکل۔ تاں ہن کیا ارادہ کیا کرسو؟ ہن بس کوئی ارادہ کونی، کیونکہ ہن میں تھکیا ہوا، میں گیا ساں پنڈی، پنڈی گیا ساں ڈاکٹر نے چیک اپ کرایا۔ اچھا۔ سو او جڑا ماڑا نک ہے نا، ہن میکی جسٹ 1 ویک اور دوائیاں کھانیاں۔ اچھا، اور پنڈ دئی چلی نے؟ ہاں، 1 ویک ہے نا اور کم جا رہا دوائیاں والا، پھر اس تو بعد سارا کوئی ختم ہے۔ اچھا۔ تے ہن بس اسی اندر رکھنا ہے۔ مارا سر نہ کپی رہے۔ نہ، نہیں کپنا۔ اے سی ساڑی اج نی ویڈیو، امید کرنی آں کہ ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہی کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت والی زندگی دین۔ تے ملنے آں اگلے ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔